Salam alaikum, je suis ravie de vous retrouver et j'espère que vous allez tous bien. Je sais que certains sont en vacances, donc je vous souhaite de bonnes vacances. Et puis ceux qui travaillent, bon courage. Donc je fais une petite vidéo ce soir, en fait je vais en faire deux, mais celle-ci s'adresse à un certain Zamel Louani. Bon, j'ai bien prononcé son prénom, j'ai beaucoup de mal avec son nom de famille. Je ne vais pas m'excuser, hein. Donc cette personne a fait, comme vous pouvez le voir, une dédicace, il appelle ça une dédicace à Diaspora, à EZ, à Paco, à Moachid. Donc en fait, il nous insulte tous, même si j'avoue qu'il a été assez soft avec moi. Ce sont que des insultes. Moi, cette vidéo, elle m'a fait énormément plaisir. Pourquoi ? Parce que j'ai pu constater que on faisait mouche à chaque fois, que nos vidéos dérangent, et la rage qu'il a, cette rage me nourrit et me fait énormément plaisir. Donc voilà, merci beaucoup Zamel, ça me fait très plaisir. Continue et puis fais plein de vidéos sur nous. Moi perso, j'adore. Insulte ou pas insulte, hein, vous pouvez insulter, parce que moi les insultes, pour m'atteindre, il faut prendre beaucoup plus de hauteur. Et comme vous êtes très petit, vous aurez beaucoup de mal à m'atteindre. Donc merci à vous, continuez à faire des vidéos et puis insultez-moi tant que vous pouvez, tant que vous voulez aussi, ça ne me dérange pas. Avant de commencer, je voulais lui donner, je vais te donner, parce que je vais m'adresser à toi, Zamel, je vais te donner deux définitions. La première, c'est la définition du racisme. Apparemment, tu ne la connais pas. Bon, après, tu as un QI de bulot, c'est pas de ta faute. Donc, le racisme, c'est une idéologie, une discrimination, une hostilité violente envers un groupe humain. Et le racisme n'est pas une idéologie, une discrimination, une hostilité violente envers les Noirs. Donc pour t'expliquer, parce que tu n'es pas très intelligent, tu m'as l'air d'être un gros abruti, un Algérien est raciste, ça on le sait, ça tout le monde le sait. Un Noir peut être victime de racisme, mais il peut être aussi raciste. Voilà. Est-ce que tu comprends ? Je sais pas. Bon, après je te donnerai des exemples, tu vas comprendre. Et j'ai une autre définition, c'est le patriotisme. Donc le patriotisme, il désigne le dévouement d'un individu, homme-femme, envers le pays qu'il reconnaît comme sa patrie. Donc, je te dis, moi, je suis patriote, pas nationaliste, parce que nationaliste, ça voudrait dire que j'ai la haine des autres, donc je ne suis pas nationaliste. Même si je vous aime pas, j'avoue que la Algérie et les Algériens, je les aime pas, mais je suis pas nationaliste. Donc je suis pas patriote, ça oui, et je suis pas raciste. En revanche, je défends les Marocains contre le racisme des Noirs. Et ma vidéo que tu critiques, cette vidéo-là que tu critiques, elle parle donc, de mémoire, c'était Maroc immigration. Je sais plus trop, c'était Maroc immigration, les Marocains fragiles, s'adresser aux Marocains fragiles et endormis, réveillez-vous, c'est à peu près ça. Donc c'était parce que j'avais parlé de l'ASLEC et que l'ASLEC, cette future intégration du Maroc dans cette communauté, impliquait la libre circulation des personnes, et donc je voulais réveiller les consciences parce que on va vers une invasion progressive, et voilà. Donc ce n'est pas du racisme, comme tu l'as dit. Donc voilà, je vais te poser quelques questions. C'est des questions-réponses, parce que je vais répondre, je ne vais pas attendre que tu me répondes. Et je vais t'expliquer un peu, je vais expliquer à tout le monde si l'Algérie est vraiment raciste. Je pense que oui, pour moi elle est raciste, pour le monde entier elle est raciste. Donc l'Algérie qui interdit aux Noirs de prendre des bus et des taxis, est-elle raciste ? Allez, on va réfléchir 30 secondes. Je vais dire oui, j'ai pas besoin d'attendre plus. Oui, l'Algérie est raciste. L'Algérie qui gifle un pauvre petit gamin subsaharien, est-elle raciste ?
Oui, l'Algérie est raciste. L'Algérie qui jette des hommes, des femmes enceintes, des enfants dans le désert, sans eau, sans nourriture, qui les force à marcher. Je pense que si je dis pas de bêtises, la température atteignait la chaleur atteignait les plus de 50 degrés Celsius. Est-elle raciste? Oui, l'Algérie est raciste. Vos dirigeants qui accusent les Noirs plutôt de propager et d'apporter des maladies comme le sida, je crois qu'il y avait le paludisme, la malaria. Êtes-vous raciste? Oui, vous êtes raciste, très raciste. Alors, ne compare pas le Maroc à l'Algérie. Nous avons effectivement les mêmes problèmes que vous. Ils se comportent aussi mal chez vous que chez nous, ça c'est certain, ça je ne peux pas le nier. En revanche, nous ne nous comportons pas, nous, comme vous. Notre gouvernement n'a pas jeté dans le désert des femmes, des enfants, sans eau, sans nourriture, et sachant qu'il y en a beaucoup, beaucoup qui sont morts dans le désert. Donc, ton pays est raciste et vous êtes raciste. Ça ne te plaît pas, mais c'est la vérité. Je vais poster donc une vidéo, là, tout de suite juste après ma vidéo, là. Je vais poster une vidéo. Ce sont des Algériens qui se plaignent des subsahariens. Et je défie quiconque de me dire que ces pauvres Algériens qui se plaignent sont racistes. Parce que si tu me traites de raciste, parce que j'ai diffusé une vidéo de Marocains qui se plaignent de Noirs racistes, alors tes compatriotes qui se plaignent du même comportement de ces subsahariens, alors eux sont racistes. Voilà, donc je vous souhaite un bon visionnage et puis je vous dis à tout à l'heure. Merci beaucoup, salam alaikum. هادوما غير داروهم دوك لي جون تاعو على هنايا باش تشوف الشرطه والدرك ما يفهموش باللي هاد لي جون هادوما تاع مشاكل. درناهم هكذا باش بك نديروها مبروي، باش بك الدوله تسمع باللي انا مار دو سو بروبليم. وين لازم نحي انا كاع. يا اخو هاي ليك هاك تشوف جاو بداو يضربوا، ضربنا معاهم، ضربونا موسى. هذه هي جاو كومبلو مسكارة راهم كالين دواء وكذا شراب الزطلة هاك الغبرة تشوف كوكايين كلش. جاو هنا حبوا يديروا دلع ولاو يطيحوا لي فامي كدا منا، حبوا يديروا دلع ولاد حومه كلام قلبهم ناضوا يعطيهم الصحة وان شاء الله يكملوا هكذا حتى الغدوه ان شاء الله. انا pour vous tenir au courant باللي هاد لافير هادية ça fait exactement plus de 5 ans. Plus de 5 non راني نقول لك 5 ans ملي ça c'est ملي ça c'est vraiment exagéré hein. L'alcool, la prostitution حاشاكم excusez-moi pour le mot, blanchissement d'argent, il faut payer. l'État على بالها، la gendarmerie على بالهم. Je me suis déplacé moi-même. العين الله، je le dis bien عين الله. رحت لهم 12 تاع الليل يا با لونتون اون سيمين صارت هنا اون باغار، داير رجليا حاشاك مريم نفخه، دارت مع نواكر هنايا وكانوا جماعه معايا هنايا. Ils sont même pas intervenus. عيطت لهم في 1055 à 4 reprises. ما كاش المنتون هادي. هكذا باسكو الخماج راهو عندنا حاشاكم اكسكوزي موا بور لو تيرم. هكذايا. مي لا سي بون يون ا مار. هنا تحبس. انا هدا وين جيت من السبيطار. قضية نيف برك. داكور. عندي بيرفيزيون. هايليك. هذا وين حيتها. داكور. دونك ستوب يون ا مار. انا جو دوموند aux autorités de faire face لهذا المشكل. باسكو ولينا سي بون ماشي في بلادنا. انا دوك انا اكطوالمون جو مو سون با بليك شوي الجيريان. داكور على بالو اني قلت له.
وعلى بالهم كاع يتيك اللي طاح كاع على بالها لا بوليس على بالهم لا جندرمير على بالهم والو والو لا نيغليجونس توتال داكوغ راني قلت لك جو دي بيان الزلطله لا كوكايين لا بروستيتيسيون حاشاكم سامحوني بور هاد لو مو هكذايا لي فو بيي وزيد اون بليس بارك الله فيك اتنت لا بيدار داكوغ ولادنا 15 ولاو يزطلوا داكوغ موا اون بيرسون يا با لونطون بنت اختي باش ديبلاسي غير باش ديبلاسي من دار لدار 20 متر كانت 15 ما حبتش ديبلاسي قالت كان لازم لي واحد يخرج معايا دوك اذا كان كل وحده ندير لها هنا كارت كول ندير لها فيدر خلاص اوني با دي زالجيريان فوالا خلاص سي بون ونقسم لكم بالله جو مي سون بلو شي موا لي سون بابي هم دايرين حاله شراب يجي يشربوا هنا تكون قاعد مع يماك تسمع تخسر بالفرنسي تسمع كلش وما كان والو خو هضرنا ما داروا لنا حتى حل لازم يفروا لنا الحل هذا اذا ما عندهمش عندهم واحد 20 سنه هنايا عندهم دراري هم زادوا لهنايا عندهم دراري زادوا زادوا لهنايا حبيبنا جاي ديفوندي على مراه وراجل جاي ديفوندي عليهم ضربوه برك لهم كسروا طوموبيلات ضربوا الناس كسروا لي بلاك تاع الحوانت داروا العجب يا انا ديجا هاني قنصوني ها شوف تحت تشوف الحجر هبطنا عليهم تحت شوف بلي بلوك كان يقول لك ماشي مليح تشوف كاع دايرين في راسهم هذوك قصديرات وطالعين يضربوا فينا بالحجر واش قالت لهم واش داروا لنا جابوا لنا سيوفه كيما هكذا ديجا قتلوا ضربوا بيناتهم قتلوا واحد بيناتهم غير كيما هادي قتلوا واحد بيناتهم ما تفهموش قتلوه اكتيلمون راهي غيره اونتر لي زافريكان هادو سون بابي مع لي لوكاتير اللي يسكنوا هنايا كيفاش صاروا كومونسي كيفاش كومونسات مش عارف انايا ناضت انا كنا في الدار سكرانين ضربوا وحدهم يا ثلاثه يضربوا وحدهم يضربوا العياط خرجنا تما بدات بيناتهم ياخذوا يضربوا هنا بيناتهم تحت يبيعوا شراب يبيعوا كلش يبيعوا شراب زطله الغبره يبيعوا كلش لي فوبيي عندهم كلش لتحت وما بدات بيناتهم كي نضنا عليهم ما عجبهمش الحال قال لك علاش نوضوا لينا وبداو يضربوا مع ولاد حومه هبطوا لتحت جابوا صحابهم جابوا سيوفه شواقر الحدايد وبداو يطيروا علينا بالحجر وماشي هذه هي الخطره الاولانيه ماشي خطره ماشي زوج بزاف يبيعوا شراب يبيعوا احنا ولادنا اللي ولاد الناس هنا ولاد اللي يسكنوا هنا هما اللي نضروا يا ودي الناس راكدين ولا غير راكدين وسمعنا العياط حنا ما بالناش ما كاين خرجنا نصيبوا ولادنا كاع بدمومات وراك تشوفوا الحجر هاوليك هذا هو الحجر اللي لقطناه اللي كانوا يضربوا به شوف اللوحات المدريات يضربوا به جات ما على بالهمش كاع وهما ما يخافوش ربي قاعد جويب حاشا دين محمد وعلى بالهم بهم الدوله وكاع يشربوا يبيعوا دعاو والشر كاع لتحت لا جينيس لا بريبار كاع خسروهم بالخميس واش يصير والخميس العجب لهنا عندهم لي سواري عندهم تهبط لتحت تشوف العجب واحد البار الله يجعل الخير وخلاص ربي يستر يا خويا الا كانت الدوله واقفه توقف معنا هادي الخميس اكسبسيونال شغل جور فيري ديالهم ندير رونديفو كاع يتلاقاو لتحت فوالا واحد ولا زوج ولا ثلاثه سون نومبرو ديجا لا بروف مقبيلات برك يجيو يشري شراب لا مضرب 15000 ويبيعوه ب 30000 هنا ويشريوها له يجيبوا شراب لا مضرب يشريوها 15000 ويبيعوا لك 20000 لا يجوم صالون بيه من بيركور يجوم يشربوا تاع هذاك لو جون اللي طاح من التروازيام ايطاج شكون شوف وريله باش شوف يضربوا بينا بلوك ويلوزوا ما عرفاوش داير لهم البلوك ويقبضوا منا ويتيروا علينا يضربوا صادمين علينا شوف صادمين الديور طلعوا كاع نسانا كسروا سيد هادو جاو بيهم السيد مع عيالو صدموا ليه للدار السيد مع عيالو صدموا ليه للدار عباك شنو صدموا ليه للدار وكان ثاني وليد حومه ضربوه بسيف رجلو ضربوه بموس كاين واحد الاخينا لتحت بالطونوبيل ديالو مع العائله ديالو كسروا له الباربريز وفي 50 واحد يضربوا فيه وكاع خابطين وكاع تاع زطله وكاع تاع شراب تصير لنا لولادنا ما لا يشربوها
غدوه ما كاشنا ما انت فين من طفر يا انسانه يا ولادنا ما انت تروح تخدم ولا تخدم عساس ما فيهاش انا واش نديرو وين راهي لا بروتيكسيون انا بالناش هذه بروشي تيرا عليا بروشي بلوكا للرجال لتحت ضربوني بحجره ها هاي ذيك ها ها وكاين زوج يا وليد هذا كيفاش بدات بدات بزاف يا اخو راهم يجوا يشربوا من هنايا راح يهرب بزاف واحد ما حبيتش عنده واحد 15 سنه يا اخو خلاص خلي هاي دي واحد اللي كان زون هنايا نشفوه ملي كنت صغير نشفوه بلي افارقه هادو هنايا بزاف غير شرعيين بزاف يا اخو يبيعوا شراب يبيعوا الزطلا يبيع الكاشي يبيع كلش خو كلش خو يوميا في الليل اسمع لي يوميا في الليل هاو نسكنوا هاو تشوف هاو نسكنوا هاك تشوف طريق ناسيونال يوميا في الليل الشراب يسكرها لوعه ويجي طالع الطياح الان يقول لك المشاكل يوميا ما كاش حنا دول يديروا لنا حل ما كاش الحل ما كاش الهدنه هذه يحوزوهم خويا باش تعرفوا ديك اللحظه هذه اللي نهضروا فيها لحقت الساعه 1:30 يعني من المفروض كل واحد راه في دارو قاعد يعني الناس الكل خدامين واحد يقرا كل واحد عنده شغلاته غدوه ان شاء الله واللي مريض على كل حال كما راه يقول حنا المشكل تاعنا الافارقه هادو غير شرعيين لازم يخرجوا منها علاش سبيسيالمون اليوم اللي صارت الضجه هذه علاه راهي هاد الحكايه هذه راهي صاريه مده 15 سنه وحنا نعانيو هذا المشكل هذا واش راهم يديروا نهار كامل هما نهار كامل يبيعوا في الدروك فهمتني ويبيعوا في الشراب وهما يشربوا يطلعوا لهنا يديروا الحس ويضربوا بيناتهم ويضربوا مع لي جون تاعنا فهمتني الور باش تفهموا مليح الناس اللي راهم لتحت هما اللي مضرورين اكثر من حنا اللي هنا لفوق هم ساكنين لتحت قدامهم هم عايشين ليل ونهار في المشاكل هذوما ما عرفوش اللي يروحوا يخدموا ولا لازم يقعدوا في الدار يعسوا ما على بالهمش راح يديروا مساكن دوك اليوم لحقت كما يقولوا الموسى العظم راه حاجه نسيت باش نقولها لكم باللي المواطنين تاع هذا الحي هذا مشاو اسمه الشرطه مشاو للدرك مشاو حتى للجروبمون اسمه لي بيتيسيون وزاره الداخليه على بالها لا حتى خطرها كان جواب من عند الوزاره الداخليه وبعثوا لي بيس لهنا باش يرفدوهم لحقوا حتى لهنا نفذوا الامر مع البروكيرور لحقوا لهنا للحي جاوا يرفدوهم جاهم امر هاتفي قال لهم ما ترفدوهمش ما عليناش مشاو شهور هكذاك زاد عاودوا المشكل كيما كان دونك يرحم والديكم واليوم علاش ناضت علاش ناضت باسكو صار راكدين في ديورنا هم هضروا عليها لي جون قبيله بلي لحقوا المشكل بعيد كسروا لنا كلش انا كي كنت راقد في الدار تقلقت شفت وليدي خرج كانت الساعه 11 خرج ماشي مع والدو خرج من 11 تاع الليل جاي يجري ما فهمتش كي تبعت سمعت العياط لحقت انا نصيب يقولوا قلب السيوفه وين ورانا هكذا رانا في دولتنا الدوله هذه ولا شنو الدوله نورمالمون هذه كاين امور تمشي كما يلزم انا اليوم كاين ظاهره اللي ما فهمتهاش الحمد لله كي جات الشرطه هنايا قالوا لنا بلي السيكتور اليوم تعلمتها اليوم والله ما عرفتها اليوم قالك الشرطه باللي من بوست ترانسفورماتور اللي راهو لتحت للفوق السيكتور تاع لا بوليس ومن بوست ترانسفور للتحت السيكتور تاع لا جندرميري ما فهمناش معليش حنا ما ندخلوش روحنا في هذا التقسيم الاداري هذا ما يهمناش حنا اللي يهمنا الشرطه ولا الدرك لازم يحميونا وباش الحمايه تكون كامله لازم الافارقه غير شرعيين يخرجوا منها